Problème 9, page 131, x égale radical 2, 1 plus radical 6, y égale 2 moins radical 6. Calcul x2 et y2. x au carré égale radical 2, on va faire crocher la nouvelle facteur, 1 plus radical 6 au carré. شو صار عندي راديكال 2 فوا 1 بلس راديكال 6 او كاري. شو صار عندي a فوا b او كاري، يعني a او كاري فوا b او كاري، يعني راديكال 2 او كاري فوا 1 بلس راديكال 6 au carré. Radical 2 au carré c'est 2 fois 1 plus radical 6 هيدي a plus b au carré. A2 plus 2 fois a fois b radical 6 plus b au carré. Radical 6 au carré. Égale 2 facteurs. 1 plus 2 fois 1 fois radical 6, 2 radical 6. Plus radical 6 au carré, c'est 6. Égale 2 facteurs. 1 plus 6, 7 plus 2 radical 6. طبعا ها عم بجمع يعني réduit. ما بقدر اعمل réduit الا للترم semblable. 2 radical 6 ما في semblable معهم. 1 و 6 بس semblable. شو بيطلعوا؟ 7. 2 fois 7 c'est 14. 2 fois 2 plus 4 radical 6. 2 بدها تضرب 7 وبدها تضرب 2 radical 6 بيطلع 14 plus 4 radical 6. هيدي الاكس au carré. Y au carré égale 2 moins radical 6 au carré. A moins B au carré. A au carré. Moins 2 fois A. A هي 2 fois B هي radical 6 plus B au carré. B radical 6 au carré. Égale 4 moins 2 fois 2, 4 radical 6 plus 6. Réduit les termes semblables. 4 plus 6 c'est 10 moins 4 radical 6. Vérifiez que x2 et y2 est un nombre entier. x2 plus y2 est un nombre entier. Nombre entier, que veut dire nombre entier? Que veut dire nombre entier? Nombre entier معناتها رقم بدون فيرجول وبلا راديكال. entier. nombre بدون فيرجول وبلا راديكال. شو بدي اعمل؟ x2 plus y2 اجمعوهم مع بعض. 14 plus 4 radical 6. مين بدي اجمع x2 y2؟ هيدي x2 وهيدي y2. y au carré. Plus 10 moins 4 radical 6. طبعا ليش ما حطيت فاكتور هون؟ لانه هون في بلس ما بتغير السين. Égal. Réduis les termes semblables. 14 plus 10, 24. 4 radical 6 moins 4 radical 6, c'est 0. 24 est un nombre entier. Partie B. On suppose que le nombre x et y représentent les côtés de l'angle droit d'un triangle rectangle. On suppose que x et y représentent les côtés de l'angle droit d'un triangle rectangle. هيدا triangle rectangle. هاي côté اسمها côté de l'angle droit وهيدي كمان côté de l'angle droit. يعني الاكس هيدي وy هيدي. تابعتوا شو قال؟ On suppose que x et y est au centre représente les côtés de l'angle droit. Représente les côtés de l'angle droit d'un triangle rectangle. Calcule la longueur de l'hypoténuse. Mille l'hypoténuse. Heidi l'hypoténuse. Opposé à l'angle droit s'appelle l'hypoténuse. Ou la plus longue côté s'appelle l'hypoténuse. طيب انا هسمي هيدا تريانجل A B C. هيدا البروبليم مرق معنا قبل مرة وعملنا البروبريتي اللي فيه.
لأنه triangle rectangle وcalcule la longueur d'un côté. شو سؤاله؟ calculer l'hypoténuse. Trouve la longueur de l'hypoténuse. Calcule la longueur de l'hypoténuse. يعني شو انت سؤالك longueur؟ longueur بقلب الجيومتري. عندي صورة قدامي هالفيجور في كوتي. calcule la longueur d'un côté. هالكوتي هيدي مميزة. ليش مميزة؟ اسمها hypoténuse d'un triangle rectangle. بيجي بيثاغور بنقول دابري لو تيرم لانه تريانجل ريكتانجل لانه تريانجل ريكتانجل في عندي ريلاسيون بين اول كوتي وثاني كوتي والهيبوتنوز. يعني عندي ريلاسيون بين اللونجور اللي لهم. لكن دابري لو تhéorème de Pythagore, d'après le théorème de Pythagore, كتبناها هيك hypoténuse au carré égale côté au carré plus côté au carré. هيك كنا كاتبينها. لكن برجع بعيد تيورام دو بيثاغور لانه تريانجل ريكتانجل ما بقدر طبق تيورام دو بيثاغور الا بتريانجل ريكتانجل. شو السؤال؟ لونجور دون كوتي. شو السؤال؟ لونجور دون كوتي. مين بستعمل له؟ هيدي الكوتي مميزه هي ايبوتنوز دون تريانجل ريكتانجل. بقدر طبق بيثاغور. بيثاغور شو بيعطيني؟ ريلاسيون انتر لي كوتي دون تريانجل ريكتانجل. شو اعطيني؟ relation بين اللونجور d'un côté d'un triangle rectangle. لكن بيثاغور بشو له علاقة؟ له علاقة بالتريانجل ريكتانجل. شو بيشتغل؟ بيعطيني اللونجور d'un côté. بده يكون معي تنتين جيب التالتة. بده يكون معي تنتين وحدة من تنتين من الثلاثة وجيب التالتة. يعني هلا هون هيدي هيبوتنوز شو اسمها؟ بي سي او كاري. لكن الهيبوتنوز بي سي او كاري. الكوتي او كاري اول كوتي ا بي او كاري. تاني كوتي ا سي او كاري. الا بي او كاري شو هي؟ اكس. لكن الهيبوتنوز اللي هي بي سي خلص صار اسمها بي سي او كاري. شو طلعت بتساوي؟ اكس او كاري بلس يجرا او كاري. هلا جبت اكس او كاري بلس يجرا او كاري. بي سي او كاري ايجال 24. طيب بدي شيل الراديكال او بدي شيل الكاري شو بعمل؟ راديكال قبل بلس او موا راديكال بعد. بي سي ايجال راديكال 24 ou BC égale moins radical 24. لكن مرة ايجال 24 راديكال 24 مرة ايجال moins راديكال 24. شو عم بتجيب نحن؟ لونجور دون كوتي هيدي نيجاتيف انكسبتابل. ليش انكسبتابل؟ لانه نيجاتيف واللونجور توجور بوزيتيف. يعني الطول ما فيني يجي اقول انا طولي ناقص متر و70. اجباري الطول شو لازم يكون بوزيتيف. معناتها هيدي الاكسبتابل. راديكال 24 بعملها ديكومبوز. شو هي ال 24؟ هي 6 فا 4 يعني 2 اكسبوزون 2 هي 6 فا 4 ايه 6 فا 4 يعني 2 راديكال 6. هيك هيدا بروبلم كمان ذكرنا فيه ببيثاغور بالجيومتري. ايمن بستعمل بيثاغور. هيدي اهميته هون وانتبهوا كتير منيح على الاكسبتابل والانكسبتابل. ليش قلت عنا انكسبتابل؟ لانها نيجاتيف واللونجور دون كوتي شو اجباري؟ هيدي شو معناتها انت جبت؟ لكن لما كتبت بي سي شو معناتها؟ لونجور هيبوتنوز. لكن شو جبت انا هون؟ لونجور دون هيبوتنوز.